ها، اچي ٿو اهو پٺاڻ. لالو اچي ٿو پٺاڻ. ها، لالو پٺاڻ اچي ٿو. اڄ انهي کي پاڻ ڦرينداسين. اهو وري ڪيئن؟ اٽڪل ڪنداسينس. تون ڏس ته ڪهڙي ٽل ٿا وڙهونس. هن تنگ ڪيو آهي يار، ڊيلي ڊيلي بيٺو آهي، فوٽو ڪڍو، ٽير ڪڍو. هان. اها واهه جو ڳالهه ڪرين ٿو، روز روز ڳوٺ ۾ بيٺو آ، ڦريو ڦريو فوٽو والا فوٽو والا. اڄ هن کي موٽر سائيڪل به کسڻي آ، ڪيمرا به کسڻي آ. موٽر سائيڪل تون کسجانس، ڪيمرا مان کسيندومانس. ٺيڪ آ بس. ٺيڪ آ، اچ ته هلون. او فوٽو والا، فوٽو والا، فوٽو والا، اوئي فوٽو. روڪ روڪ لالا بي، لالا بي، لالا بي. اوئي 1 منٽ. السلام علیکم۔ او لالا وعلیکم السلام، کیا حال ہے بھائی جان؟ شکر الحمدللہ، اللہ پاک کا احسان ہے۔ ٹھیک ہے۔ لالا جو گھنا تو وٹے فوٹو جا، فوٹو صاف باف ہوتا ہے، کیا ہوتا ہے؟ وہ فوٹو کڍرايو فوٽو۔ اڙي ڏسو رزلٽ ڏسو ٿو پاڻ۔ اردو تون ڳالهائين مان کي گهٽ ايندو ٿي۔ وہ مان سنڌي سمجھندو، سنڌي سمجھندو، سب کچھ سمجھندو۔ وہ پٺاڻ ہے ہم۔ سندھی آتا ہے آپ کو؟ وہ جی جی جی، اچھا بس پھر سندھی میں بات کرو۔ ٹھیک ہے۔ یہ رزلٹ دیکھو۔ وہ یہ تو یار کمال کا رزلٹ ہے۔ رزلٹ تو سب بھلو ہے بھاؤ۔ رزلٹ وہ کھان فوٹو والا، کھان فوٹو والا۔ گھڻو وٺندو آ فوٽو جو؟ وہ تو جو فوٽو ڪڍا۔ گھڻو وٺندي گھڻو؟ وہ 50 روپيا فوٽو جا هڪڙي جا۔ تو سڀ فوٽو ڪڍرايو مڙئي هون ته هڪڙو يادگيري۔ ڪڏهن ملندو، ڪڏهن ملندو فوٽو؟ وہ فوٽو اتان کي ڇا ٿيو ٽائيم جو، وہ گھڙي مان وٺ ڪونهي۔ ٽائيم ڏسو۔ ٽائيم اسان کي به خبر ڪونهي، موبائل ۾ ڏس نه ادا۔ ٽائيم منٽن ۾ ڏيندي يا فوٽو؟ اها هيئن توکي فوٽو ڏيندو۔ 5:40 ٿيو آ۔ 5:40 ٿيو آ، 41 تي توکي فوٽو ملندو۔ پوء پوء 41 تي۔ يار اسان جو گڏ فوٽو ڪڍ، حياتي تي ڪو ڀروسو ناهي۔ هي دوست آ منهنجو، هي او سعودي عرب حج تي تياري ٿس۔ فوٽو ڪڍان؟ ها، او هتان به فوٽو ڪڍ۔ ها، هتان فوٽو ڪڍان؟ ها، اسٽائل ڪيون نه۔ اها منهنجي گاڏي کي پر رکيو۔ اسٽائل، اسٽائل ۾ اچي نه، اسٽائل هوندو نه۔ اها اسٽائل ۾ پٺاڻ جي گاڏي۔ پوء ڇا يار، ڪير چوندو ته پٺاڻ جي گاڏي آ؟ لکيل ته نه اٿس لالا پٺاڻ۔ اها ڊائري کڻا پنهنجي۔ ڊائري پنهنجي۔ ڊڪشنري کڻا۔ ها۔ اڙي نڀاڳا ڀلا پويان فوٽو ڪڍندين ڇا؟ او لالا هي ڇا آهي؟ او يار خدا جو بندو، تون غلط ٿو سمجهين پٺاڻ کي۔ او پٺاڻ پويان الائي ڇا جي ڪري ٿو پھري۔ نه، اسان جو فوٽو هيئن ڪڍڻ جي لاء۔ بس اسان جو فوٽو هيئن۔ ها، ڇا ڏسندو تون؟ او ڪهڙو طريقو آ؟ هي ائين فوٽو اسان جو ڪڍ بس، هي اسٽائل آ۔ هي ڇا هتي وچ ۾ کوکا لڳل آ ڇا؟ اسٽائل آ نه با۔ تون اسان جو پٺ جو فوٽو ڪڍين ٿو نه، اسان بس ائين ڪڍايون فوٽو۔ او يار رزلٽ ٿو ڏسان، رزلٽ۔ رزلٽ ڏس۔ هل چيڪ ڪر، چيڪ ڪر، رزلٽ چيڪ ڪر۔ لالا صحيح ٿو اچي؟ او 1 منٽ يار، تنگ نه ڪر لالا کي۔ او چا توکي مان چيو پٺاڻ کي تنگ نه ڪر بس۔ ٺيڪ آ، ٺيڪ آ۔ اسيا چري مان۔ ڀائي اڙي پويو ڇا آهي لالا هي؟ او يار رزلٽ ڪون ٿو اچي، مان ڇا ڪيان رزلٽ ڪون اچي۔ او هڪڙو منٽ لالا، هاڻي تون هيئن ڪر، هيئن ڪر، تون مان کي ڏي پنهنجي گاڏي جي چاٻي، مان هيئن ڦري هوڏو هيئن موٽي اچان، پوء تون مانجو فوٽو ڪڍ، پوء فوٽو زبردست ايندو۔ هيڏو هل، مان هتو هيئن چڪر ڏئي اچان فوٽو۔ او يار ان ڳالهه ڀلي ڪئي، هي فرق ايندو، فرق، فوٽو صاف ايندو۔ ها، اهڙو لالا اهڙو فوٽو ڪڍ۔ بس ائين ڪريس، او چاٻي نه اٿس ائين پوء ته لالا اڪيلو فوٽو هن جو ڪڍندين نه۔ او فوٽو کي صاف ڪرائي اچي، پوء وري گڏجي ڪڍو۔ او رزلٽ کڻي اچي، رزلٽ۔ صحيح صحيح صحيح، ٺيڪ آ۔ وڏو سياڻو آ لالا تون۔ مان اصل کان وٺي سياڻو۔ هاڻي مان هتان هيئن موٽائي ٿو۔ بس موٽ، تون جلدي موٽ۔ هي ڊڪشنري کي ڇا ٿيو؟ هي تون ڏس نه منهنجا فوٽو، هي ڪهڙو رزلٽ آهي هن ۾ فوٽن ۾؟ ها يار لالا، هي ته زبردست رزلٽ آ۔ اهو ان ڪيمرا جو آ؟ اهو هن جو اٿي، قرآن جو قسم آ هن جو اٿي۔ اهو گهڻي جو ڪيمرا آ لالا هوندو؟ تون ڇا ڪندين؟ اهي ماڻهو وٺي شوقيا۔ چريو ٿيو مٿان هي فوٽو وارو وٽ، هي صرف فوٽو وارن کي ملندو، ٻين کي نه ملندو۔ هي ڇا آهي؟ هي ڇا آهي لالا؟ هو رزلٽ ٿو ڳوليان، رزلٽ۔ هن جو رزلٽ ڳول، موٽر سائيڪل واري جو۔ يار هي ظاهر ڪونهي ڪاڏي ويو؟ او يار هن تي الاهي ٽائيم دير ٿيو، هاڻي ڇا ٿيو ٽائيم اڌ ڪلاڪ گذري ويو۔ ڪيئن ڪيون؟ ڇوڪري کي فون بون آهي ته هڻيس۔ فون مون کي ناهي نه، نمبر ملايس۔ اکيان نه خراب ٿو بس پاسو اچي۔ هي هين ڪر، هي ڪيمرا ڏي مون کي۔ تون ڪڍ وڃيس. او يار هن ڳالهه ڀلي ڪئي. وي هي مان جهليان ٿو. تون هتي بيهه، مان هن کي ڏسي اچان. اصل ڏسي اچ ڀڄ. او ڪاڏي وئين؟ او ڇوڪرا ڪاڏي وئين؟ او هي ٿلهو به ظاهر ڪونهي. او گهوڙا ڏي اکيان ري. هي ٿلهو به ويو ڀڄي. او قرآن ڦاڙا ڦٽيس. او مان کي ماري ڇڏيو ٻاڙي. او پٺاڻ کي ماري ڇڏيو. او هاڻي ڪيئن ڪيان منهنجي ٻچن جي روزي. او گاڏي به اها ئي. گاڏي به اها ئي ڪيمرا به ويو. هاڻي مان ڇا ڪيان.